پريشاني آ توکي؟ ڪهڙي ڳالهه آ؟ ها؟ پريشاني آ توکي ڪهڙي ڳالهه آ؟ دل اداس آ، گهٻراهٽ ۾ آ، بيچيني آ، بيقراري آ، ها نه؟ هيڏي آ. اڄ جيڪا نصيحت ڏيانء ٿو ان تي عمل ڪجانء، فائدي ۾ ويندين. مٿي آسمان تي ٿو منهن ڪر. صرف ٻه لفظ الله جي آڏو تون پنهنجي زبان سان ڳالهاء. اهي ڪهڙا لفظ آهن؟ رب جيڪڏهن تون ان منهنجي تڪليف ۾ راضي آن، مان تنهنجي رضا ۾ راضي آهيان. بس ايترو ڳالهاء. مٿي آسمان تي منهن ڪر. ڳالهاء. رب کي چيو، ڇا چوندين؟ رب جيڪڏهن منهنجي تڪليفن ۾ تون رب راضي آن ته مان تنهنجي رضا ۾ راضي آهيان. مان ان يار کان واقف آهيان. مان ان يار کان واقف آهيان. ٻيو لفظ ڪهڙو آهي؟ منهنجا رب العرش العظيم! منهنجي اندر ۾ جيڪي به تڪليفيون آهن، جيڪي به پريشانيون، گهٻراهٽيون، بيقراريون، بيروزگاري آ، تون رب سڀ ڳالهه کان خبروار آن، يا الله! اهي منهنجي مشڪلاتيون صفا ننڍيون، تون رب وڏو آن. بس اهي ٻه ڳالهيون الله جي آڏو مٿي آسمان منهن ڪري رک. ها نمبر ون تي يا رب العرش العظيم مٿي آسمان تي منهن ڪر مٿي آسمان تي آسمان تي منهن ڪر يا رب العرش العظيم جيڪڏهن تون منهنجي تڪليفن ۾ رب راضي آهين مان تنهنجي رضا ۾ راضي آهيان ٻيو ٻيو ڇا چوڻو آهي يا رب العرش العظيم منهنجي تڪليفيون پريشانيون بيقراريون بيچينيون اهي سڀ ننڍيون تون رب سڀ کان وڏو آهين. هاء هاء بعد ۾ تون مون کي ٻڌائجانء. اهي سڀ ختم ٿي ويندئي. هڪ ڳالهه ياد رکجانء. رب سان مخلص محبت ڪر. ايڏي مخلص محبت ڪر. ڪڍ انهن کي پنهنجي دل ۽ سيني مان جن جي لاء تون غلط قسم جا خيال رکي ويٺو آهين. ڪڍي ڦٽي ڪر. رب العرش العظيم جي نعمتن کي آڻ. الله جي شڪرن کي آڻ. پنهنجي اندر ۾ شڪر سجاء. هر حال ۾ رب جو شڪر ادا ڪر. ها؟ چئو الحمد لله يا رب العرش العظيم. چئو ته. چئو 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 پنهنجي آواز سان او ائين او ائين مان صدقو وڃي الحمد لله يا رب العرش العظيم. اڄ ڪائون روزو آ؟ يارهون روزو آ. مديني ۾ يارهون روزو آ. بهرحال انشاء الله انشاء الله. منهنجو رب آ ته سڀ آ. رب تنهنجي مشڪلاتيون سڀ ختم ڪري ڇڏيندو. الله سان مخلص ٿي، رب سان مخلص ٿي، بس ٻيو خير آ.